بابا منهنجي ڳالهه ٻڌ، اڳ ۾ لسٽ اها ٺاهه ته وڏو ماڻهو ڀوتار ڪهڙو مو، پوء ٺاهه غريبن جي لسٽ، پوء ان ان کان اسان دعا اڳ ۾ گهرنداسين. سائين سڀ جيڪي لسٽ ۾ آهن سڀ مان لکي ڇڏيا آهن. ڳوٺ به ۽ وڏو ماڻهو به لکيئي نه؟ وڏا ننڍا پڪا پوڙها سڀ لکيا آهن. پر ويچاري ورچائي بس اسان اڳ ۾ دعا گهري ڪري پوء جيڪو آهي اسان ورڪنگ ڪنداسين. سائين السلام عليڪم سائين ويهو ويهو سائين سائين ويهو سائين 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 ويهو سائين ويهو سائين ويهو سائين ويهو سائين توهان کي منهنجي شخصيت جي خبر ئي ناهي سائين ويهو سائين ويهو سائين ماکي به دعا ڪيو ماکي به دعا ڪيو توهان M N A M P A ناهيو بزرگ سائين پنجن سالن ۾ انهن جون اهڙيون تلاء وٽ دعائون ٿيون اگهن اهڙيون ٿيون دعائون اگهن جو ڳالهه ئي نه پڇو. گهٽ ۾ گهٽ سنڌ جي مٿان جيڪي پنج اٺ سو وڏيرا آهن مري ٿا وڃن انهن کي اي آء پي موقعو ٿو ملي وڃي ته جيئن اسان جي دعا گهرون اي بزرگ هي بزرگ سائين هي بزرگ. بابا هي توهان چئو ڇا ٿا اسان کي سمجهه ۾ ڪانه ٿي اچي چوان ڇا ٿو. بابا توهان ڏي به اچون پيا ته دعا سائين مان ڏي الله مان ڏي نه اچجو مان کي دعا ڪجو منهنجا ووٽ توهان جا مان کي دعا ڪجو مان ڏي نه اچجو مان ڏي نه اچجو سائين مان ڏي مان ڏي نه مان ڏي مان ڏي. ڇا آهي ڇا مسئلو آ. غريبن جي لسٽ ته هئي نه ها سائين ها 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 وليداد وليداد پاڻ آيو آهي اچڻ کان پاڻ هاڻي ووٽ توکي ڏيندم هاڻي دعا گهرڻ نه اچجو. هو سائينن جي اک ئي مري وئي آ انهن وٽ روڄ راڙو آ ته ها ٻارهن مهينن ۾ پنجن سالن ۾ ظاهر ئي نه ٿيا هو دانهون ڪندا اچن ها ٻيهر نه اچجو ٻيهر نه اچجو ووٽ ڏيندا. توهان کي بزرگ ٿو سمجهي سائين وڏي پهچ وارو. يار هي ڇا آهي مان آيو آهيان هاڻي اليڪشن آ مان آيو وڃي ڪري لٽ ٺاهي ڪري دعا ته گهران نه اها ٻي ڳالهه آ چئن سالن کان ساڍي چئن سالن کان پوء مان ظاهر ٿيندو آهيان اها ٻي ڳالهه آ باقي هي هي اجرڪ جو تحفو دعا گهرڻ اها مانکي ڳالهه سمجهه ۾ نه آئي ادا. هو سائين توهان جو آيو ته هو آيو توهان ڏي ته مان ڏي نه اچجو مان کي پاڙي جا ماڻهو ٽوڪين ٿا ته هي جيڪو ووٽ تون اسان کان وٺي ڏنا هن کي اهو هاڻي ظاهر ٿيو اڳي ڪاٿي هيو تنهن ڪري هنن جون آڪهون مري ويون آهن بک ڏڪر ۾ مري ويا آهن اڄ توهان وري ووٽن جي ڳالهه ٿا ڪيو توهان کي ووٽ ڏين ٿا اوڏانهن نون جو متان ڀتر هڻن ۽ توهان هن علائقي جا وڏا بزرگ آهيو ۽ ماڻهو توهان کان ڊڄن ٿا هاڻي چون ٿا ته هي اسان ڏي دعا گهرڻ نه اچي اسان ڏي دعا گهرڻ ٿو اچي ته اسان جو ڪو نه ڪو ماڻهو مريو ٿو وڃي ان ڪري توهان جو ڊپ ۽ هتي وڏو خوف آ. هي اسان لٺ لکي سي اسان دعا گهرڻ پيا وڃون. السلام عليڪم محترمه ويهان ٿو محترمه ويهان ٿو ماڏي نه اچجو. ڇو؟ ماڏي نه اچجو هي وونٽ جيڪي آهن سڀ توهان جا آهن. بابا هي لٺ آ مان دعا گهرڻ تو ڏي پهچان. نه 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 دعا گهر دعا گهر بس آ اڳي جيڪي دعا گهريا منهنجو ڏاڏو گذاري ويو وري هاڻي دعا گهرائيندو ته منهنجي امان گذاري ويندي. نه نه بابا وري ٻيهر دعا گهرائيندو ته مان گذاري ويندم دعا ڪو بس باقي ووٽ جيڪي آهن سڀ توهان جا آهن. اري بابا اڳ ۾ دعا ۽ مان ساڍي چئن سالن کان پوء آيو آهيان ساڍا چار هي ڇا مسئلو آهي ڇا ٿي ويو آهي اسان جي ڳوٺ وارا مخالف آهن يا اڳ ۾ ٿا چون توکي ووٽ ڏينداسين ووٽ جڏهن مان دعا گهرندس ته مان کي ووٽ ڏيندا نه تنهنجو دماغ ڪم ڪري ٿو يا لٽ اڃا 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 پڪي لٽ لک جيڏي وڃون ٿا دعا ڪرڻ، اها منهنجي پنهنجي غلطي آ، ساڍي چئن سالن کان پوء مان اچان ٿو پنهنجي ڳوٺ، ٺيڪ آ نه، جڏهن هاڻي جيڪڏهن يا مان اوڏي دعا گهرڻ ويو به ناهيان ته چوندا ماڏي نه اچجانء ماڏي، هو ٿو چئي تون بزرگ آن، هان ٺيڪ آ نه، وري هي ٿو چئي ته منهنجو ابو مري ويو ۽ منهنجي امان مري وئي، وري هاڻي دعا گهرڻ ايندو ته مان مري ويندس، هي يار هي به ڪو دک آ، هي به ڪا حاليت آ. اي اي پي اي ناهيو هاڻي. توهان کي وڏي پهچ وارو بزرگ ٿا سمجهن. باقاعدي توهان جيڪو جاٿي وڃو ٿا دعا گهرو ٿا ته ڪو نه ڪو ماڻهو ان جو هلي ٿو پئي. ان جو مطلب ته توهان جي وڏي پهچ آ. معنيٰ انهن جو مقصد اهو آ ته هاڻي مان ورق تي نه نڪران. ته هي وونٽ سڄي ڳوٺ وارا مان کي ڏيندا. سو پاڻ ئي اچي رهي ويندو. هتي پاڻ ئي ماڻهو پيا ائين اڳيون پويون ڦرندو سائين. پوء ويهي ته رهه ويهي ته رهه اڃا ٻي لسٽ ڪڍ ٻي. ها سائين توهان جيڪي آهيو نه هينئر وڏا بزرگ ٿا هن علائقي ۾ سڏجو. توهان جي لاء ماڻهو سڪن ٿا ته ڪڏهن ايندو. توهان منهن ڏيکارڻ جي قابل ٿيا ئي ناهيو ته ماڻهو توهان ڏي اڳ ۾ هتي پنڌ ڪن ٿا ۽ وونٽ توهان کي ئي ڏين ٿا. ها معنيٰ ته منهنجي دهشت ايتري ڦهلجي وئي آ ته مان ايم اين اي مون جيڪو آ ته مان بزرگ ٿي ويو آهيان. هاڻي ٻڌائي ڇڏ منهنجي مخالفن کي جيڪو مون کي وونٽ نه ڏيندو نه ان جي مان زوري دعا گهرندس زوري.